سئیں ساݙا گفٹ پیک تھیندا پئے، ماشاءاللہ، اے بھائی جان ہوری کریندے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے۔ انشاءاللہ سئیں اڄ جمعۃ المبارک ہے، تمام دوستاں کوں میری طرفوں جمعہ مبارک۔ انشاءاللہ سئیں اڄ ڄلسوں، شہر وی ڄلسوں انشاءاللہ، ویرا منڈا واسطے گفٹ گھنݨے، کیونکہ اوکوں ملݨ دے اساں تقریباً ساریاں تیاریاں مکمل کر گھدن۔ تے اڄ ڄلدے پئے شہر، اوندے واسطے گفٹ گھنسوں انشاءاللہ۔ او گفٹ کیا ہوسی، او وی تہاکوں ݙکھیسوں۔ یہ ہم ہیں، یہ ہمارا بھائی ہے اور یہ ہمارا چھوٹا بھائی ہے۔ کیسے بھائی؟ ذرا کھل دپو۔ او کھلو آ ذرا ہک۔ کاوڑا ٻیٹھے، کاوڑا ٻیٹھے۔ کا تیاری شیاری کر کے اساں آ ڳئے اس ٹائم گیلے وال۔ وال کیا کرݨا ہے، او تہاکوں پتہ ہے، ویلے منڈے واسطے گھنݨا ہے اساں گفٹ۔ گفٹ گھنسوں انشاءاللہ، او وی تساں ݙیکھسو۔ جناب، اساں پہنچ آئے ہیں گیلے وال۔ اساں پہنچ آئے ہیں عبداللہ بھرا کول دکان دے اُتے، ایندے کوں سامان کجھ چیسوں، ایندے کوں سامان چا تے ول ڄلسوں۔ باقی اڳلا جیڑھا کم ہے۔ السلام علیکم عبداللہ بھرا، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، اڄ شکر ہے، چلو وقت ہی آیا کھڑے۔ اساں تاں جیویں ہاسے پہلے ݙیہدے ہاسے کہ 10، 11 وڄے آندا ہئی، اڄ شکر ہے اساں ہی آئے ہیں تے ایندی دکان وی کھلی ہے۔ روزانہ آہدا جو بھئی کجھ کھویندا نہیں، کھویندا نہیں۔ اڄ میں ایکوں ݙیکھ کیڑھی دکان دے اُتے گھن آیا ارشد کوں۔ ہیں؟ اڄ ارشد کوں میں پلیندا پیاں سئیں جوس۔ کیڑھا جوس پیندے پئے سئیں؟ ملک شیک آکھے وے۔ ملک شیک کیڑھا آکھے وے؟ کیلیاں والا۔ بنانا۔ کیڑھا؟ بنانا۔ بنانا۔ بنانا ملک شیک۔ ٹھیک ہے سئیں؟ ٹھیک ہے۔ ہݨ تساں کݙاں گلہ شکوہ تاں کائنا کریسو؟ گلہ شکوہ۔ اڄاں نی کریسو؟ ہاں، کیویں تے ہݨ کیویں گلہ شکوہ؟ ہاں، ٹھیک ہے۔ ہݨ گلہ شکوہ کݙاں نہیں کرݨا۔ کیوں تاں نہیں پہلے؟ ساݙے کول آ کے ساݙا ملک شیک تیار تھی ڳئے تے ارشد کوں بڑی جلدی ہے، نہ پچھے سی، کیونکہ ویوراں کوں بندہ پچھ ہی گھندے کہ میاں جوس پیسو کائنا پیسو، ہیں؟ بھائی دے پہلے پیوݨ پئے ڳئے یار، بندہ پہلے پچھ ہی گھندے کہیں کوں، نال والے کوں کہ میاں پیندے وے، میاں جوس حاضر ہے۔ تے اساں تاں پئے ہیں پچھدے، کوئی پیوݨا ہووے دوست جی بسم اللہ۔ اے سئیں رستے دے وچ آندے پئے سے تے گݙیاں دا لڳا کھڑا ہے مقابلہ، تے گݙیاں مقابلہ لئی کھڑے ہن۔ جناب، اساں آئے ٻیٹھے ہیں گلو بھرا کول، اتھاں کن دکان ہوندی تے اتھوں گھنسوں اساں کوئی گفٹ، گفٹ ول تہاکوں پتہ ہے جتھاں ویسی۔ سئیں ساݙا گفٹ پیک تھیندا پئے، ماشاءاللہ، اے بھائی جان ہوری کریندے کھڑن۔ گیلے وال دے ٻہوں ہی مشہور ترین اے شاپ جناب، اتھوں گفٹ پیک تھی کے جناب ویندن۔ چمکا چمکا گݙی کوں فل چمکا۔ ہݨ توں جتنا مرضی چمکاویں نا، اڳے والے ریٹ کائنی رہ ڳئے ہݨ۔ سمجھیے؟ کوئی اتھائیں کائنی کھڑے۔ ہݨ او ڳالھیں کائنی رہ ڳیاں جیڑھے اڳے ہوندے ہن۔ بھائی جان، توں صبر دا کر۔ نویں نویں ریٹ تے گھنو ہاں۔ ہاں۔ لندن وچ ٹرے۔ جی ہاں۔ ہاں۔ سعودیہ پڄ ڳئے۔ ہاں، ہاں۔ سعودیہ چ ٹرے، دبئی آ ڳئے۔ دبئی آ ڳئے۔ دبئی چ ہݨ ٹرسی، کل پرسوں تے پاکستان ہوسی۔ جیلے پاکستان ہوسی، ول ایہو موٹر سائیکل ہوسی۔ ول ہناں دے ریٹ توں ݙیکھیں تاں سہی۔ آندے ݙیکھیں تلے ریٹ۔ میاں صاحب جیویں آہدے نا، جدوں آویں گے تے لڳ پتہ جاوے گا۔ ہاں۔ مریم آہدی ہے، مریم آہدی ہے، میں نہیں آہدا۔ ہاں۔ او ایویں آہدی ہے۔ چلو سئیں، اڄ جمعۃ المبارک ہے تے مسجد وچ آ چکے ہیں، جامع مسجد ملنہاس دے اندر اتھاں جمعہ پڑھدے ہیں۔ تے جمعہ پڑھ کے ول ماشاءاللہ سئیں جمعۃ المبارک پڑھ کے تے ہݨ ڄلدے پئے ہیں اپݨی دکان دے اُتے۔ امید ہے دوستو تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور۔